السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ اڄ 26 جولائی 2021 ہے۔ شام دے ٹائم دیاں سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں ایں ویڈیو اچ۔ 1 اگست کولوں ویکسین دی شرط لاڳو تھی ویسے وے۔ ہر جاہ تے توکلنا ایپ ݙکھاوݨ لازم قرار ہیوے۔ سعودی وزارت داخلہ اپݨا سابقہ فیصلے کوں یاد کرویندے ہوئے ݙسائے، 1 اگست کولوں کہیں تجارتی، ثقافتی، تفریحی یا کھیل یا انہیں دے علاوہ سماجی تقریبات اچ شرکت کیتے ویکسین دی شرط لاڳو ہیوے۔ ایویں سرکاری محکمے، نجی اداریں تے پبلک ٹرانسپورٹ اچ ویکسین دی شرط لاڳو ہیوے۔ 1 اگست کولوں سارے سعودی شہری تے مقیم غیر ملکی ایں ڳالھ دی پابندی کریسن، اپݨی ویکسین دی صورتحال ثابت کرݨ کیتے توکلنا ایپ اچ اپݨا سٹیٹس ݙکھائیسن۔ وزارت داخلہ اپݨے بیان اچ ݙسائے، کورونا وائرس کولوں بچݨ کیتے سارے افراد حفاظتی تدابیر تے عمل کریسن تے ایس او پیز دے عمل دے نال فیس ماسک تے سماجی فاصلے دی پابندی وی یقینی بݨیسن۔ ٻی خبر سعودی محکمہ امن عامہ کولوں ہے۔ سعودی محکمہ امن عامہ خبردار کیتے، کوئی وی شخص کہیں شکل اچ غیر قانونی تارکین کوں سعودی عرب اچ داخل کرݨ دی یا سہولت فراہم کرݨ دی کوشش کریسی تاں اے پکڑیا ویسی، ایندی جیڑھی سزا ہے 15 سال تک قید ہے تے نال 10 لکھ ریال جرمانہ ہے۔ کوئی وی شخص سعودی عرب دی سرحدی قانون دی خلاف ورزی کرݨ آلے شخص کوں سعودی عرب اچ داخل تھیوݨ دے یا اندرون ملک اچ سفر دی سہولت یا رہائش دا بندوبست کریسی یا کہیں قسم دی سہولت فراہم کریسی، تعاون کریسی، ایکوں ای قید تے جرمانے دی نال سزا تھیسی۔ اگر اے خلاف ورزی کوئی غیر ملکی کریندا ہے تاں اوکوں سزا کٹݨ دے بعد سعودی عرب توں بے دخل کر ݙیسوں۔ گاݙی دی سہولت فراہم کیتی اس تاں گاݙی وی ضبط کر گھنسوں۔ ٻی خبر قصیم کولوں ہے۔ قصیم پولیس ݙسائے، 80,000 ریال مالیت دے زیورات اساں واپس کرائن جیڑھے چوری تھی ڳئے ہن۔ اے چوری ہک سعودی شہری کیتی ہے جیندی عمر 50 سال ہئی۔ اے کہیں دے گھر پئے ڳئے تے اتھوں 80,000 ریال مالیت دے زیورات چوری کر تے نکل ڳیا۔ اطلاع ملݨ دے بعد تفتیشی ٹیمیں موقع دا جائزہ چاتا ہے تے اتھوں ملݨ آلے شواہد دی روشنی اچ ایں شخص دی شناخت تھئی ہے تے ریکارڈ وقت اچ اساں ایکوں پکڑیے۔ ایندے گھر دی تلاشی گھنݨ دے دوران سارے زیور ساکوں مل ڳئن۔ اے زیور اساں مالکان کوں ولا واپس کر ݙتن۔ ایں گرفتار سعودی شہری کولوں تفتیش جاری ہے، ضوابط دی کارروائی مکمل کر تے ایکوں پبلک پراسیکیوشن دے حوالے کر ݙیسوں۔ پولیس ایں خبر اچ اے کائنی ݙسایا جو ایں سعودی شہری اے چوری سعودی دے گھر کیتی ہے یا اجنبی دے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ اڄ 26 جولائی کوں سعودی عرب اچ 1252 کیس نویں ریکارڈ اچ آئن۔ 1299 بندہ ایں بیماری کولوں ٹھیک تھئے۔ 24 گھنٹے دے دوران 12 بندے اللہ کوں پیارے تھئن۔ اڄ سب کولوں زیادہ کیس مکہ مکرمہ اچ ریکارڈ اچ آئن، 316، ریاض اچ 265، الشرقیہ اچ 169، عسیر اچ 145، القصیم اچ 81، جیزان اچ 69، مدینہ منورہ اچ 62، حائل اچ 61، نجران اچ 43، الباحہ اچ 20، تبوک اچ 12، حدود شمالیہ اچ 6، الجوف اچ 3۔ ایں ٹائم جیڑھے ایکٹیویٹ کیس ہن سعودی عرب اچ، انہیں دی تعداد 10,788 ہے، جیندے وچ 1424 بندے دی حالت خراب ہے۔ اے کرونا دی اڄ دی 26 جولائی دی سعودی عرب دی رپورٹ ہئی۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں خبراں ہن جیڑھیاں تہاݙے نال شیئر کیتے میں۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔